سلام فتواتن كبراتن تخاتلتي لمون كم تلمدوز محارة ميديا حدشتن وانا وزنور حبريتات حايرنا عن كاتاتل نواخم حزاركم مسئل له إمارات نفرتي نابي أحمد مهدي متراين كتغموز غلا أبي محارة خلين جنرالات كونوريلات زحازت أنتونك ناي بلصقنا أير حامشش الله وديقة በመላው ኢትዮጵያ ላይ ያለ ሻዕቢያ ንብረት ይወረሳል ቤታቸው ይወረሳል መኪናቸው ይወረሳል ሆቴላቸው ይወረሳል አዋጁ የግድ ነው አሁን ሰሞኑ ይታወጃል ናቢቹ ድማ ከማድሮ አልዒልና አዳቤቶ ኸነቀምጦ ይካል አከላው መስቃት በጽሕዎ ቸክ ሳብኩም زياتهم من كلاوتنا أنا لما عند مدونا حبيرنا خن كاتاتلينا قدمي قلنا زي channel زي حدش تخونكم سبسكرايب مغيرنا زي channel زي بيتسب مخان تقوليهم نزي فيديو زخعة لايك مغار جمروه سناي مكتتال إمارات نفرتي نابي أحمد مهدي متراين كتغموز غلا أطوار كوينات يمعر جنبر كوينات هاي وداني سبي زمرحون زخيدون كوينات أتكيل زواجا بعلاماز مكت سبد ما يبلان أبيتشو سلازي إذناي سماي تسلا لقديفنا كمون حسب إرترا أمحرا تقراي أولا سودان صومال جبس انتهاجي من already ترفتي تازلا prosperity أبت أنا نشسينا بنايل كونغو حفان غقل إينا نابيت شدما كما درو العلنا عدابيتو خنقمطو يكالي مغنياتو شعبية اتي لعل فرق زمن نق زي بالسلا ومحور زونن سلاسة نفرتي إثيوبيا أبحمبر تنقاتي الدخ عز قبرن اتي باسو ساموس ساقيرو باتع عز فناقله فنك الودت أم شعبية إزمر حازو الإرترا ودحاو بوي أبي محارة خلين جنرالات كونوريلات زحازت أنتونك ناي بلصقنا أير حامشش الله وديقة أفتو أستاذ نور مرحتي ناي بلصقنا أورومو حامو خشتو خوينا ملو دقاطام خوينا جن أبا ساموران ጻድቃንን ነይሮም ዶ ኢለቸክ ገረስ አይነወር ነምሊጣም ታትሐሽሽት تي تمال زبلو زنبرة ጭብጥታት ናኽናቱ تمال እንታይ ሊመስግን ነይሩ ከኤርትራ ጋር ታርቀን ባይሆን ኖሮ ምን ሊፈጠር እንደሚችል መገመት ያስቸግራል ምስ ኤርትራ ከይተዓረቕና ጸኒሕና ነርና እንተንኸውን እንታይ ከጋጥም ከም ዝኽእል ምግማት ኣዝዩ ኣሸጋሪ ዕርቅና ናይ ውልቀ ሰባት ዘይምዃኑ ምትዕራቕና ናይ ህዝብታት ምዃኑ ካብ መንግስቲ ኤርትራን ላዕሊ ህዝቢ ኤርትራ ብግብሪ ርኢናሉ ህዝብን መንግስትን ኤርትራን ዝገበሩልና ብጣዕሚ ኢና ነመስግን ይብል ሎቕማጽ ኣሕመድ ዓሊ ከኤርትራ መንግስት በላይ የኤርትራ ህዝብ በተግባር አሳይቶናል በጣም ነው የምናመሰግነው የኤርትራ ህዝብና መንግስት ስላደረገው ነገር እዚያ አብይ ፓርላማ ተዛረባ እንዲያ ካብ ዩቲዩብ ግን ወሪዳ አባል ጽምዶ ዝኾነ ስታሊን ዓርከይ ድማ ረኺቡ ሰዲዱለ ያለው ከምዘላታ ናባኹም ነብላ ንስታሊን ድማ የቀነለ ይብሎ የተከበረውን የኢትዮጵያ መከላከያ ሰራዊት አዋርዶ ጁንታ ንኽቡር ሰራዊት ኢትዮጵያ አዋሪዱ ጥራይ ነብሱ ኤርትራ ክሰጎን ከሎ ናይ ኤርትራ ህዝቢ ይኸዲንዎ ናይ ኤርትራ ህዝቢ ማያስቲዎ አብሊዕዎ አዕጢቕዎ ናይ ኢትዮጵያ ህዝቢ ነዚ ክፈልጦን ከኽብሮን ኣለዎ ህዝቢ ኤርትራ ሓው ህዝቢ ጥራይ ዘይኮነ ኣብ ሕማቕ መዓልቲ ዝረድኣካ ዘመድ ምዃኑ ብዘረባ ዘይኮነ ብግብሪ ኣርኢዩና ኣሎ ይብል ሎቕማጽ ኣሕመድ ዓሊ በመላው ኢትዮጵያ ላይ ያለ ሻዕቢያ ንብረት ይወረሳል ቤታቸው ይወረሳል መኪናቸው ይወረሳል ሆቴላቸው ይወረሳል አዋጁ የግድ ነው አሁን ሰሞኑ ይታወጃል በራሳችን ንብረት በራሳችን ገንዘብ ራሳችን ላይ የነገዱ ራሳችን ሊገሉና አይችሉም ስለዚህ ጠቅላላ ሻዕቢያ አገር ለቆ ይወጣል ኢትዮጵያ ግዛት ለቆ ይወጣል እውነት ነው እኛ በዜግነታችን ቤት ሳይኖረን እነሱ ባለቤት ናቸው የለቁና ያወጣሉ ለቆ ይወጣሉ እዛው ሲያሳፍሩ ይሰጣቸዋል ግን ኦቨር ከኢትዮጵያ ላይ የሚላቀቁ ሆነ ጠርተን መልስላቸዋለን እስከዛው ግን አስረክበው ይወጣሉ ወደ ደብዳቤ ከመጽን ከለና ማክሲማም ወፃ ጉዳይና ኢትዮጵያ ሱዑድ ዓረብ ከይዱ ከም ዘይቀንዑውን ሰምዕና ኣለና ንያብይ መንግስቲ ንኤርትራ ዝኾነ ነገር ሂቡ ኢቭን ምዕራብ ትግራይ ብምሉእ ሂቡ ቀይሕ ባሕር ክወስድ ክደራደር ድሌት ከም ዘለውን ሰምዕና ኢና እዚኦም ሕዚ ኣይተሳኽዑን
ናብ سعود عرب توانا زخدلو حزي أبزو زواز قبر زلو خوينات يكون وقعات ناي دقة إلى أتاونت ناي إمريت سعود عربين أو سودان بعلو ترأيو أبي تبيعون بعري له ناي قبت إلى أتاونت ونن هي مالتي من حتى يقولون ناي وعلى إنترست إذن زواوس لزخونة تقنسي سعزي زدبدا بيزي نتناي مودة أتا خوينات نمقبار محسن تقريبا نيره إلو نمقلات زلاخويو تحسو قديف دا مالتي أكلاو متقعت بتصحو بولشر كساب حكمنا مخاد كم زبصح زقلت حبريتا كاب حق زر حقي زبلهم توم منشاتنا يقل زلو كساب حزب زلو حبريتا دما وتادراوي سنه مقبار تحيسخا بزبليو تخصصو بيت فردي ويدما ناب فردي توهيب ولا يو قداي تتحسد فتيمو بزبل فردي كم استوهبو منشاتنا قريصهم زلو طرنافه بمسحات بزبل مخاني وتقليص زلو طرنافه بمسحات بزبل كن توم قداي زرزر انت تاي قدا تايو تحسد طرنافه فتيمو ايناي ممرحي تحيسو زبل كساب حزي كم منشاتنا كركباي كالنان تا عين تحسد طرنافه كم مسحات كساب حزي قداي كرخوي كالنان كن طرنافه سحيتو بزبلي زقله زلو بس دما ابت جنبار بزركب ديسيبلين كوميتي تتعايشو بسنه مغبار تحسات سلاز تبحاله بديسيبلين كوميتي تتعايشو بو يغداي ترايم غبن كون تولو نا وتادراو بيت فردي خيد ابناي سراويت زلو كايدا كاب منشاتنا كم زرخبنا حبريتا غبن فصيمو تتباهلو حدا ابال سراويت بوتادراوي بيت فردي غداي يرامو بيت غداي سو ترايو نا بغبن تخصيسو فرد خيدو يرا مالتيو ديسيبلين ويدما حقا ناي ديسيبلين سنه مغبار تحسات كون تلمو ديسيبلين كوميتي تتعايشو بو غداي يرا بو ويو وسانه زوحابو تباهل زلو مسرزي دما اتي ديسيبلين كوميتي غداي برهانه بمرعي تحسات سنه مغبار فصيم يو بمبال سلسته ورحي ابريحاب كصنح كم توسنلو ريحاب سنتر زبل شمي توهيبو زلو ويدما ناي تحدثو ماكل اتيو ابو تحدثو ابو ناي تحدثو ماكل تصنح ابريحاب كصنح كم توسنلو تحبير زلو بزعبا توقيعو زبل حبريتا دما نمرغات حاتيتنا اينا اب جنبار معرب نزركبو امرارحان ابالاتن ابت ጉዳይ ሱ ቅርበተለው ምንዝብሎም ሰባቱን ሐቲትና አይና ብዙ ሐሳባትና ብዙ ጉዳይ ዚ ንመጽራይ ፈቲና መቅረቡ ትጉዳይ ዝከታተሉ አካላት አብ ከተማ ሽረንዳ ስላሰ አብዚ ሆይነሙና መቀለ ዝከታተሉ በቀረባ ነቲ ጉዳይ ሱ ዝከታተሉ ሰባት ንብዙ ሐቲትና ጉዳይ ብርሃነ ተወቂዑ ዝብል ከቢድ ተሕሰት ሰብአ መሰል ስለዝኾነ ነዚ ጉዳይ ዝክነጻሪና ብዙ ሕርሓት ተጓዒዝና كساب حزي نتم منشات حبريتنا كساب حزب زرخبنا حبريتا نبرهانه كمستوقع مرغاغصي زهبنا اكل يرخبنا ناب حكمنا توقعو ناب حكمنا كمستوسده زرغاغصون كساب حزي يرخبنا برهانه ابت ماخل تتحيزو كم زلو يغلص يوم تمجتاتنا موقعت كم زبصحوغنا زغلص حبريتا كساب حزي ايرخبنا اتموقعتي بصحو زبل زلو كاب حق زرحاقي زبل يوم ملاش زهبو بزحات يزاربو زلو كساب حزغنا موقعتي بصحو زبل مرغاغص حبريتا كم زيليو غداي برهانه تقدم الى زقرب كلكم اكلاو متقعتي بصحو بولشر كساب حكمنا مخاد كم زبصح زغلص حبريتا كاب حق زرحاقي زبل يوم توم منشاتنا يغلص زلو كساب حزب زلو حبريتا دما كنا اتفالو كاب كل إذا وسأمر لقوا خوي أفتح حل بطاطا له جملة أو تسوق من لس لقوا بطاطا له أكلنا توصيف مالتي سراويت السحبي نجحري كل سحبه يكون نعمل زلنا سحبه أتلست تم عفتو سنة وسن تم زابيل زنارة نبطو كأتو الحين زي أتقى تجري تركب نبدأ أخيرا هزو كملس نجوز كملس زعنوا ولا يخون نتسجاجينون كتكملنا نبوت كملس كحرس خلون كحرس لازم كما يتجر حرسي لقى زي تحرس بوثا إلا بتوج تبيلس لزنارة مالي تقديفو زنارة تهزو آتي واي نعم حرسون آتي مالي